Binave Xudaya Maznu Duluvan, Esselamu Aleykum ve Rahmetullahi ve Barakatuhu, Binerit Rezdar, Cara Kadib, Haskirna Xudet, Enet Xizmeta ve da Nav Barname Gülşen'de, Hivyavi Çendi, Ev Xalake, Baştiri Şemi Xalake Nidiri Mufayb Gehine ve Her Xalake Katin, İnşallah Mufa, Baştiri Dınş Xalake, Buri Viyet Şuhi. Kuvvet Yadiyar, Xalake Rojet Düşembiya, Ya Taybete, Ergel Mamusta. Sabah babiri ku bisporu şarazaya et buvarı xezane da u taybetiji bijin avakirna nav xezane geçti u taybeti her du hevjina. Berdevam et gelmeden seyda, xudê xerayî bin vestin, seyda tu gelek xeratê, mala da ava, xudê ji te razî be. Seyda aziz, divê xelekê da de amajib hindek xaladîn, ew xalin İtko hemi xezan be yani ki bizim betvine. Gelecek jara hendek tekin civaki hendek babatim gotun eşinde katgiren eşinde kana giren. Bas ev babatit xezani esyu bari me hemi xezana giren. Hemi et betvine, hemi pevcene. Eğer rasta cidane hendek ihtimala jar jar hevcab bine. Bas her çapta di hevcab bine. Eğer jveri dest bebkem jiyana hevjîniyê cara hindek bêjin ke vê şîwazî bêjin têkder yêdheyn hindek cara heke bêjin destê derekiyê destê derekiyê tên jiyana hevjîniyê îşkala têxinê arîşa tê de peyda dikin nav berewan da nexweşe dibe ev yêdheyn bica çiyê di nav xweyî ben Çi destê nav xweyî bin, çiyê derekî bin. Her dûkê tene sûbarê me. Ew têkderên yek ku jiyana hevjînî alûze dikin, çi ne eger seydayî amaje pêda ba? Bismillahirrahmanirrahim. Ez ê bi vê xalê dest pê bikim Pakistan. Hejêkirin û rêzgirtin yek ji wan tişta nebûna wê ankêmbûna wê di xêzanê de keşeka mezin çê diketin. Û ihtimalê yanî hinde ca xêzana çi bûyî Hevjini hatta pek inanç ber her eğer ki ihtimal hacı kirin nebun nebeyne vanda. Ta'dari bu ya, hindek halat bu ya, an pişti hevjini, hindek tişti çi bu in. İbu eğer hengi nev'a en bijin delraşek nebeyne vanda çet beten. Bes her jan jya ber devama gelek kudu. Et van amajet gelek juan bijin keseki hevjinovi bişti tu haşmetkei, bişti bile et haşmetkei. Bişti postin fuhu kutu haşmetkei. گویی اولی موضوع بوسین گویی از این نام گویی تو حشمت نگی گویی دانشم چیم کنم پشتی این گه اف جنگت شده دفعه عمری خودش راست بدن بیشتر حال مثل زمان معاونه اما صراحت گویی از حشت نکنم گویی بوسین کو گویی از این نام جنگ چو زلام هاد گویی فرانک است دبوچی دبوچی افکار اکیر گویی یا امام الله مالی از زمان سینده وراس حقيقة زي بيجم أز هند حجينا يبقى يعني من حقيقة قد بيجا أخذنا كجان عملين قتي قتي وهل يبنى البيوت على الحب فقط يعني مال بس الحاجة كن بتني تتأوى كرن فأين الاحترام وأبجى حتى دم هي شو مو شيء بحسر رزق يعني حاجينا بس حتى يقول يجين بتني ما داري إذا معنى هيكش بر هر أجرك إيش بر هر أجرك او حاجه کردن مثلا یا مطلوب جنا بین هر دو هفش نابد بجا هر دو گله کتو آن ایشون بویه دی بس یه حاجه کتن اتشین جانا خوب گله گله خوش پره ببن وقت ریز گرتن بویه ای کدو هبتن ای کدو کم نکن ریزیل بوچونه تو بگیرن اوه گله گله خالا که گرن گابه ایشون تشتید نبون آفانا نبون حاجه کرنه و جشنی که هکه حاجه کرنه جنا ماشنی که دیجی دیو دابد طبعا اوه اکید گله گله تشتید که یعنیشون بجین خزانه خراب کتن خالا که دیا هی ام بجین یعنی اینجا برای خدا نا بری هفجینی پاکستان بو هفجینی بخو گل اینجا اشکاره دیگه هشنا کری دیگه هشنا کچی بو هفجینی چیه من هم گل اجاد بیجین چند فرقه تو تیب گهی کو بیکنان هفجینی عبز زبد بیکنان هفجینی اما دو ظلام رو دو جنگی کو جنگی ظلام رو دو مالا که آفا کن دو زاروک بنو خلاص
وچهوا تبقي هتن كو أفا بنيوتك هم على جهك يا چهوا تبقي هتن كو أفا مؤسسة كده جيلي كي أفا كده تبرر ده كده چهوا تبقي هتن أفا بنيوت خزانة يعني هم على جهك يا يا ساخ لما جيلك فرق ده نتيجة هش نادرس ده يا تب يا هفجيني أنت جوانا كد حاضر أبي بفكر أنا هفجيني بتني كنا جو احتمال هاي حاضر أكيد ما دي بتني والله فلان كاس ده ده شم إينم شنجي بابو يقال كده زين جينا كاس بهاي میره تکی بودی که دامن. ای آخر وقتی اول بود فاض در خوشید دادن آمد مانه. اینم برای خودان گله گله خالق کردنگه. ما آمده ایم که بیکت خالق کردیش دو بابت مادی اشون یعنی کشور شد بدنیه. ما اشون تشتت خزانه تک دادن بابت کشت خز یت مادی نه برای خودانه زمان میوشن که بابت یه مادیش تخت کیه. و هنده جا هک هفجین جی طبعا خودان موچه و کار بتن اوج هنده جا بتای کشت نبینه هر دو هفجین ها دکار چهار افتاری گل کن و مصرف بکت و نکت و اف وقتش چتا کاری مثلا سحسی با ظلامی سحسی با زارو که چه ها دلیگی خود طبعا نبجی احتمال هنده جا بتا اگرک اگرک دیگه های هنده جا تو دبینی وقتی هر دو هفجین بری زارو که هبن گلی گلی پیوانده تواد خوشن گلی هشی گدود کن چی کشن بینه مدنی ده زارو پیدا بن جانوان تک چد بو چونکه اوه برینو که دوره هفجینی و هفجین دینا چون دوره دیکو بابا یعنی چون بابت رفتاروان گل که گل زارو که تو دی بینی گرنگی از دیکی زارو کی پترش ظلامی اونجا وقت و یعنی گریدان و پاقشی و حتی دومایی هزرت دوست شکی باشه که تو زارو کی ویا و ویا ظلامی جی که بستر حسابا که سه حساب سلامی هنده که امتر احتمال خاص تن سلام اتقیناغت هکم عیال مزن بد اوجد که هده توی اشکالی دا هنده هند گرین گید ده زارو که خو پیش کتنا و یو خواستان خواندنه و مدرسه و پیش کتنه ده هند بینی چی گیر گرین گینه ده هفجینه خو لو ما هم بیشن احواجی ایش خون وشتشتا خیزان خراب کرده وقتی ام هر جد بیشن زارو گرین گیا پرورده که نظارو که گلگا گرین گیا بچه نو سه حساب پیمنده نبین هر دو هفجینه بین و به تهمی گوان بیشن توازنه کرده تراکت نبین وان هر دو بابت هده هنده جایی هنده که تشید هین ما بریم که آموزه پیکری مثلا هنده که ایشید تشید بجی درونی نه مثلا میزاج ایکی که میزاج جیه هم ابسانه هیده هنده به عصبی بود یک از اقوی خوش بود نه خوش بود عدد مایی بابت غیرته بابت گمانه بابت هنده تشید هین افش طبعا خیزانه خرابت کن چنگی هم گلش بشین اف بابت همی هکت حدیوی معقول دابت جوانه همش حدیوی بوری ده یعنی شناب یعنی آفا که تحتمال گره جا یعنی ده خراب کردن حتی بابت پیوندی ها یا نوین که کوه بابت که گره که گرنگ که هنده جا چوا گره جا یعنی چار سریه گره جا جی کشه یا چین که اول بلان اف انسان هر دوگه چین وکو سلام وکو جن اف رحبت های سرهی احتمالت دو بینی قدر انده بدنا بینا سلام جن که دا جوازید وی باید دهی و کو حزب با بده پیوندن وین که دبینی دف ظلامی زالتره آن دو جنگ زالتره و یه دیم رام بر سست هیت دهی اگر نه که تفاهم دیم موضوع اگر نه بدن که شد رز بدن چکار بر عمله انسان و صایح چیکی دب حزب دب چیکی و نه که ماتی و نه خلل مثلا دف یه احتمال افت به تهنده جا سبب کشه با بده ماتی کرنا کسو کارا بجه دیکو با بند کرکین آمد کشکی نمیشه خاص به خزیره در اکو بشه هر دو که و طیبتیش طبعا خاصی درجه ایکی و طیبتیش طبعا امیشن دهی که کرکی تجوان هر دو هفشین آده کرده که ناخرا با هگل جا از جای که دی بشم انا بشم افا نه ایتا کرن چنکی هر خیزانه وقت بیدایت تیتا آفا کرن کرک و کچه کن هشتا بیدایت از جوانه وانه محتاجی شیرته نه آخفنه جوانه ریک نشادانه نه بس راستیش هکه چوت وی چارچو ویدا بجا هر هیروید که یکی بیجاد جان آوان دا یعنی اس رسنده که از نازم بیشتر تا سیدا خو هکه بچه مالا دیگه خوشی بید بیشتر دیگه خو بچه تا مالا دیگه خو آن نه یعنی یکی هکه خسی نبشته هره ناش نشته سیگه نشته سیگه نشته سیگه نشته دو در کمین چنه ایواری گریانه که یکی دیگه تا دهره تا نه نایرد ناچی اف بابت از جان پر ونا شد وسا لما هم بیشن با ایکش کشید کنی که گلخ خزان داشت بتن محیطی کرناش حد دوی زیده یا دیبابت کرکیان دیبابت کشید ات جوان آمانتا طبعا نواجی ایش وان دشتا حکومت هن خیلی خزان خراب کتن هم دجا بابت بریاردان هم گل جد بیشن رب العالمی هف خزان آچه کری قوامه دا ظلامی منه و بو اداره و بیت او بکت چنکی او مزاخ ناتیتن ایدن پتر اداره دستی بدایه بس راستش جا لکه دی بیجم هند جا ظلام وصو هزرت کتن وی قوام استحلال کتن هزر کتن وی جا هر تشتی که خزان داشته بد وید بریاروی بد ای آخر نو صایه هنده تشتی تین تایبت مدیه چنگیه
کنگی مثلا شور ظلم لب چدن که پرده بکردن که پرده رنگی چوا بودن محفیل بکردن آن طباخ بکردن آن مثلا هنده تشید هنگ تایبت مدید چین که نه ویتر روی که بده برای اگه خود گلش بچی بروی بوشونا خودی بجی بس اصل تا دا کچا گلت تو کارا تو وقت دید که تو نو بجه هفشونا خوده مثلا چون درم بلگی بکرم گل اجا که چیگی شوله تا تو نو بجی همون شوه ایمن هنده جا ایش یعنی تشید خیزان خراب کتن که همه بریار ویدیو مبد و جهان دژان شنیدی طبعا که ودی کشی دا بس کمتر و ظالم احتمال همه همین شاوید دستی دا بود اول جایی شوان کشایا بابت نبونا بجین هنری تا نوستان دین تا میل هر دو هفجینا دا کو اگه مش پرسش چی بود انشالله خلقه که تایی بدی فهم زعیدی تفصیل بس کم بس عموما بابت دا نوستان دین کو احتمال هم دجا همه اصلا نینت خنده خیزانه دا همه دو شکنی نا بیوان کدا پا بیبر نخاره کدا بیبا با دی دانستان دانا سرکه این کب گهنه در انجام که یک کبوچ اف کشه چه بو دی چه جاره سرکه خلاص همه دی فرانتش خوصا بود خلاص یعنی خاص در کن برنی که بس گر با بعد بریاری تاکله نه خلاص همه بید او بید او بیشتن نبونا وی اوی طبعا گلی جا کشکار کادی هایی دشته که دی خزانه خراب که تیران بیشن شوان تشتایی بید کود خزانت حرف اینتن روتینک جانا هر دو هفجینا دا گرانکاری نیاتی تی دانه بدن ویجه اف نیاتی مال دا ات خورنی دا ات پیوینده تایبت دا دیکور مال دا درکت نی دا آخفت نی دا دیاری دا نینه تو هر تشتی که هم گلی رد بجینی که بگاه به که دستم ازبعه که سرک هر سدانا گوشتی بخو که به اعتبار زاله که گلی گلی خوشه ازبعه دوی بده بینیم تو نشی بخوی هنه؟ جانا هفجینی جا و سایا وقتی ظلم هاتت مالا خوبه هر رو نفسی سرو بریدی یه دیکوری، یه غرفه، یه دوشکه، یه نوینکه، یه پرده، یه جلکه، یه هفجینا خود تسریع آسری هم میشتی نه حتا گهارین چاپن سالم ای والا همی تشت ملل چید بید مانه ظلم جنیش نفسی ظلم نفسی حالته هف جانا هفجینی محتاجی بردوام قرآن کاریت ده هست گله جد بیم احتمال هندی دیگه به گداری مگر بیشتر دیگه اصلا مخو غرفه که ما غرفه که دیشی لگیم اما اون غرفه تو شی احتمال تلویزیون یا وی رخی تلویزیون پشت دو هیدی به وی رخی در ساعت که هیچ ویدیو ولی به هر بیواری هوا که دو شی کاتا تب سیتی ندارن بدل که احتمال بس او چی بیش نیف کوشت بیشی احتمال بس مبرخه که ارزان تو هم بس پشی رنگی وان بدل که قرآن کاریه که تبدیده تو وقت زادی تینی شیواز اینوان زادی تو شیب شیوازه که هر جاره گران کاریه که دیده که زلات سینیکا و دانونا و چا برنج بکیه دیده و اول نفس حاله دست عمی بو هرد کاد بشم حتی به یه جان ایمان اولی ایش وان تشتا که خیزان تدمیر که تو وقتی سر نمطه که دیشی و همه چه گران کاری چه مجاله تنمیت معنی بشی گره که خرابت دیشان آمان دا بابت احمال طبعا گله جان بشین ظلام و جنک و احتمال هی ظلام جیفی کاری انجام داد جنیجی احمال سر و بر خدا، جلکیت خدا، پاقشی خدا، مالا خدا، زاروکی خدا یعنی گل جان بجن احتمال جن که اتمال خدا هند گرنگی دت زاروکی خو خوار نه هند گرنگی نه دت ظلام خو جلکی خو، سر و بر خو، بینک خوش یعنی جوانی کب یا سر و بر اوه یعنی هند ده خو احمال کرد ظلام احتمال پیجت هند پاشول کرد و واسطه هد احتمال ده یعنی سرو بره که آم جلکه که آم خواهی و بید برنده خواهی آم شوی حتی بابت یعنی نوست نو او اوه همی کارده که نت خرابه تین یعنی تو یوما بابت آن شوله که مال مثلا یه گله که گرنگه هندك طبيعته هند ظلم او صاحب طبيعيه مثلا بقول حنفيه كاش كستيه هم هي فيك كاش كستيه بتهم ما بيبتن هم بوينه خمه از اف سال هم دست شن که دست عکت یه و اف سال هم باشه چندی بی خم سال باشه آخر ماله و مالاته مونه آن احتمالا پیش هوانه بیش از بیشم بکنم مونه از بیشم از بیشم اف بابت ایه ماله جه اشوان تشتا یکو گله جا خیزانه ام بیشم تخراب کت و تأثیر کم وزانه هی طبعا تشتای کنون که بگاوی بویا ام بیشم آخفتنا یا هرو بابت ابتن دو تیجیه اوشی اوشوان تشتا یکو خیزانه خراب کتن کن جه داخیه نو که بگاوی هاتی استقلال کرم بو کو شوازه که دیاب بده در جایی که احتمالا گله جه خزانه خراب بون جه داخله مفروض اف یعنی بس مهرجات بجن اسلام هر تشتی که دانای حکمت کابو هی دم وجه که تو بسه که بابت جنکا ام بجن یا نخوله که ام درست بدم کردیم بجن سه که شواز گران کاریاوی نه هاتی اولی تو چی داری پلگیری بخوادی مانه هر سه که دیر کتنا نوین که او پشتی هنگه نصیحت او پشتی هنگه قطانه بجاش نگاه قطانه جی اما گلش بجین هندش مرجدانه با قطانه اصلا نه قطانه
يعني تشينكي موضوع لا يعني. موضوع إيشان دري موضوع تأديب إذا أمريجين حبونا أفيجي مثلا خزانة دا إتو تصور قال حتى كفرهم بس أصلا هي بشتة بشتة ظلمة كوشية بشتة هزرة خوب كاتو تده هفجين أخو بداري قطي ودي بشبه محتاجين فين كوابي يعني چند دو تشجيع جدانه جدير چند اوه محتاجي عاطف وحاجة كنية وابه تا چند تندد لهيرا اتو تصور که مثلا ظلامه گل هفجين اخو هر رو داره و بيتا قطان ده چطو جام بره بابه اذن اوه جا اشوان تشتاعت مع الخزانه يعني كبشان خراب كاتن يعني بابت اكو ما قودي بانين كم موضوع يد نفسي و اوه يعني جانا هفجيني حتى سركاف دي بتن حتى بختوري تده بتن بتقف خالة حميد تده بتن وكو ريكار ده تبشي نكي هكاف اف ريكاف درستهي تعاملة تلقر من خالة نكي هر خالة شوانا بعكسي عم بجن ببجي ساكي اي كتو حالة تده شنو خزانة كبختورة وكي تده خزانة كبختورة وكي تده خزانة كبختورة وكي تده خوشي من القاري خالة او مغول بين أبيت خراب أكيد جانبين لقد ده أبد أبد كان شكي أكيد كاتشوا خالو لاين خراب كرني هنا وصيد أبا كان يجي شو جاني دا يهي دي أبا هي كي خراب كت ويتهين أبا كنو جوان جارة كادي بلندت كن بعد جان أشني داجك أو خالو أجرد هين كنت اما جبهيرن اويد كنت خرابت كن ديكدن نخوشت كن اكيد برانبري وانا هندك خالو ركار ديت هين بجا بختواري پيداد كن نابر هر دو هفجينا دا خوشت كن اوه مال آواد كن سربنيات اكي محبت و وياني و بريوت شتن اهان بينجاري بما اين نخوش گوتم جميل اين نخوش باش انما على عسر يسرا جوانا خاكستان يعني ام حكيم بري حميد اشتا يعني ام هرجو بيجين انسان هنديني ذكر رب العالمين بتن كم ترت شيت خلاتي بكت انا مش نوكت بس كم ترت شيت بوجي ترسم انسان رب العالمين يعني برجانا كبوي برام بري خلاتي هر بينغا بكا بافيت هر خلاتي كاب كات هر كنا كاب كاتن ده حساب قيامته كاتن كودي محاسبه متكن لو ما از افي خافنه في كاري في چه تشته مثلا انجام ناده به جای بشین خالا ای که هگه خیزان ها تا سر آوا کردن سر اساس تقوی سر اساس التزام سر اساس دینی سر اساس که درست همه گلا جد بشین بوچی تخلکت اولی داد فی بی برامی دامه بحثه وام بنا ما کر اوید کو کر کچی پجر بردن حجگیچ کر بحل بجرد و بو هر دو کاجی مبابت دینداری کرا اساس یعنی و هر سکه بگاوه لب گره اف کشت نوکه بگا به خیزانی چید بن هر تو سحکه هفته هشته ساده چنکه هل بجار نکا درست نبویه آن سر اساس سوزه و عاطفه بویه بیک و عقل شول کتن و همه حجید کرد و خلاص بجام گرد بینه یعنی حجی کرنه که کوره جی حجی کرنه کوره جی عادتا خلطید بران بری ناخیند نابیند يعني خوب برچاوه خلی بیشتر بود فلان کس یه وصای فلان کس او صای بپیر تنوع تا آن نفر ملاه وصای ابد ابد یعنی گویی توی گرتی نه این جو وقتی هفجین پیکینه سعیت او صحبت بری هنگی صحبت اگه بس وقتی بو واقع او بو هفجین بو جیان کادی نابینه تو صای دش نگاه زرا خو که تو جش نگاه دنیت بینی همش از بو آوری بری کش دست بگیرن یعنی چنگی هل بشار نکا خلاده لو هم بیشین اکش خالد گره کد گرین حکتت ویدن جانك بختبر آواکی جانك خوش آواکی وید هل بجار دنا یا بدایتی سر فی اساسی بتن احتمال ایک بشتمه باشه والا پا ما قدر مولی هاتو موز نگه یا چو ویگا بجی ممکنه تو استدراکی بگی چنکی خیزان وقتی هاته بریم که افیلت افه نبو یا افیلت زام هرشم پشتی اینگه تو جی التزام بگی خلاص هر دی جراکاتت او پرجان دمینتن ظلام بد جنب بد هگه بری اینگه اندتش خلط کرن تجاوز سر مافی جنگا خود کرد جنگه تجاوز سر مافی ظلام خود کرد نزانی افه خلطه نزانی گونه ها آن گونه بوی اصلا نکشه بو افه گافه زانی رسن لو ما بجین هر مالکا چه بیت هر بجارتن آن چه بیت پشتی اینگه جی بیت آفا کن سر اساس تقوی اکید افه ایشوان شد خالد گره گد گرن گد جیانا یا انسانی دا و طبعا دوی بابتی دا پیغمبر خود سرسان بومه چافلی که هم گلشت بشین یعنی کار جیانا و یا چابویه کار چاب مد
ات بجم دو خلاقات تفصيل بحث جناب جناب مبهم بين بحث كل سر وسر من موضوع رومان سيات او قال هف جين تخش هو رفتار قال كير فرس هيك وانا ما دجا برت انا برسنج يا خو وساكي نو كيو قال مثلا هف جين كيتش رفتار قال يقول دوت كان يعني تو دبيني قال جات عندك خزانه دا يعني هر وكو هر دو هف جين وكو دو النت هيك انا بيش متى دو جمن قال يكو دو هريك البريد يا رصايك هذه كان يتشكي بيجت عند تلاخو ليكي بكذا وشن فرقه تا هکو مگودی رفتار به همه سلام چهار رفتار گل کرد. لام وام بیشین یک شوام بنا مای دی اوه یکو ام سحکینه پیغم بری سال سال من بخوب که اینه جاف لیکر که چهار رفتار گل هفجینت خو کرد برام برش دی بیشن جن کاش هنی سحکینه هفجینت به همه سلام چهار بجا رز به همه دیگر چهار یعنی جن رفتار گل کرد خلاص افقد بایا بومه ایدن به حالت دا ام دین جیان نمایی بخینین گل که گرنگ دا امشین جیان که باش آواکین خالقات یا گرنگ واکو بنا ماید جیان که بختبر یا خزانی بابت زانین و ارکو ما فهم گل جو بخوند بجین خزانه دا هندک ارکل سر جنه هین بس برام بری به هنده مافت هین ظلامی هنده ارکل سر ملتوی برام بری به هنده ماف اش هف جنه خود ویدن جه دا خیل کمالگه همه دا گلک جا اوه یا زالا کو زال یعنی ظلام گلک جا بحث مافه خود کتن و احتمال هندی حسید حدیثه که هجی سر جنگی و طاعت جنگی و الاخلی همیش بر کرد بس جاره که بحثی تشکی نوی کد که چه مطلوب او بکد بو هفجین اخو هکو برن کمه گودی پیمار ساز من چوا رفتال گل هفجین اخو دکن ام بجین او وید هر دو هبن چنابت نظلام و نجن هزر کتن که بس جانوی دا بس مافت وین فت بو موهب که یه پیام بر سامنی هودی یا قانون هود بجته شریعت هود بجته عرفی مجتمعی هو صاحب و فلان کسی هو کلیه هو خلاص فت بو موهب که پس برام بری و تو فت تو چپ که اوش بید کن ام بجین هکه هر دو هف جین اب زانتن هر که که موفی بیچه و برام بری و ارکی بیچه که اوه نبابت ما یکونو که تفاصیل هکه خود ام هنه ساحت مارد حلکی که دا بس کن که موفی ظلامی چنه و ارکی توی چنه و هندک موف و ارکی تهین مشترک نبینه هر دو که دا تفصیلی که خود امین از هجره که بحث کنید بس قصدم به هکت افزانی خلاص که شدرس نبود بس هکه هری که بس بحث موافق خو کرد بیکو ارکت خو انجام داد یه طبعا یه حالت داده کشه یعنی گلک درس بین یادی اوه که اصلا هفجین وقتی تیتا آفا کرن هر دو هفجین وقتی دست بیکا پیکینان هفجینیه سروی اساسی اپنیتا جیانکا بختور دیگه هشتی حاجه کنن تا بین وان دا وی دافعی بدن برای اینکه جوری که ما بحث کرد احتمال هنده جا پادرت بیکینان هف جینی که شکل گله گله که مازنه بوچی مثلا اف که چه دیشی وی کلی کد بوچی اف کلا دیوی که چه اینه تن نسر اساس حاجه کرنه نسر اساس هنده یک وفاند فین خیزانه که آقا کن تشکی دیت سر وی دا احتمال گله جا نمونه مثلا اوروپای دید بینی که برای که چه هلی که احتمال 25 سال یا دیوشن که کاش 6 سال یا اینه هر سعی که ولی موضوع اقامه یا موضوع پاره یا موضوع انسان چه و آخرش بانه یعنی دافع دافع فرقه تو دی چهشی به خزانه که بختبر آوا که هیچ اصلا دافعیت نه اما تا اصلا افجینی پک نه اینه بو افجینی و خزانه که بختبر نه تا اینی تا کدیال بره نه همان شی وانو که بگو به افکش ما هی احتمال هند جا بون من انا بجم اینی تا کا خراب بس احتمال هی راضی کردن دیک خویه رازی کردن با بخویه با وقت دوت ما مته و ما بینه و با که بیا شی کنی بیانی با ما باشتره و ما اوجی بن زخت دی بابا و رزه دی لگر دینتن ای بس اساس حجه کنی نینه وقتی حجه کردن نبتن برن که مد گوتی راست دی اصل تی دا رز گرتنه بس هر دی کشه چه بین چنکی اصل تی دا یعنی حتی پیغمبر خود سر سر بن وقتی توی حفر مداد بشتن یعنی منه دیتی باشترش دو کسا حجه کدو بکن و کدو در انجام هفجینه پیک بینه مانه اینن معنای پیامبر صلی الله علیه و آله دو اقرار هنده کلی کو حجه کردن اساس که بو موضوع پیکینان هفجینه یعنی هکر اف ویانا نبت سیدان نظر هل کدا هکر ها تو هر چند ابو دردا از بیش ما تناوی اختت بجد کی چت خو بدن مروت ش خود تاس اگر حجه کر یعنی خود زون کد چند بیت بخت وردن و هکر نه حجه حجین جن کر زلمیلن جوانه بس اگر ابيها زومينا كت راسته بس هر دل دا افضل مها او مشتاق فيانا نابت كنجي بزبرد ملاخ كنجي دي بها بجين بينا كنجي يعني تشتكى يعني جبر خودي نبي نخشي بجهينتي بس تناخي خدا نفخي خدا او
ویان و حجی کرنا یا لزوبس او وید همین دما او گلک حجی کرنا و ویان هبن وقتی هر ایکی هد بزاوید که تنگی ده کارو باری خواه خلاص که ده قصد مال بکرد تاب چد هفجین خواه ببیند هفجین اگر دوام اکی بل تنگی ده چد مال ده هفجین خواه ببیند اف هفمش تاقیه هنه نابد این رزگرت نکه وای که هر ایت بجین وای دو حوالت رزیله کنید جوانه تشتی که هیکا کستان بجنه طلاق العاطفی بله چه طلاق عاطفی یعنی هف خو هفجینی تیگن ات مالا که داد جین بیگ ود جین زاروکت هین بله و حداد ماهیه بس او بریم که همه بحث تبع تا آموش هم بگیری با کو حاجه که نبینه وان دانینه یعنی دو مروف همه بیگ ود جینش دیوا کو دو شوله يعني بيه. آماده بين و نامه يعني يعني مينه يعني وهذا احتمال اجبار موضوعي السمعات وبنا مواله الى اخره ما تحمل اي قلت حتى من نجح احتمال بس او رامانت بكينونا هفجيني نين يعني تبين دوبادي اشتا ما جي فكر يعني هنده كت هين خاص سردمت ابيت بابا و بيروانا يلا كت هين يب داري زوري داري بس اوه احتمالا بگوه نویجیت هنی الگلی راست بس کنگی او محبت و ویانه هره راست یعنی حتی وصان اینه اگر تو دل جنکی وکی خواسته گوه دی بحث کرد یعنی جن همی دم مال همه دوید باخه بد بو درد خودار ریجد ده هند معانا تا بیجه ده هند وصا بیجه احتمالا گریته بو بید بس چند جانه که تعالی بوران دید ما چه خوشی بیشتر؟ جوانه بیشتر، نه ما بیشتر، افج مثلا، افج بابت که که هکر سر اساس وی حجی کنه وی محبت نبود، ای که تو حالت ده طبعا کشه دروز ده ما بیشتر، افج شوان خالد خزانه بختبر افج سر اساس حجی کنه و با پالدر انسانی بود پیگنان ها بیشتر افج بتن یعنی اصلا تو ده خزانه که آفا که تو ده بنو که کوی که که بو بو خیب بو کمالگه هی که آفا که بو بربر کدن زارو که که آفا که تو ده شی تو ده چه مالا که چه که که همی خوشی و بختبریات ده هی وی پال داریده چیه آخر خاله که آماجه پیب کنه که راستی ایک یعنی کشت گل خزانه هی یعنی هم بیشین هم وید فیه که دانینه در سر دو بابتا از جیان خزانه دا ایک طلاق دو بابت فرجنیه وقت اد بیشم ناش موضوع شرعی چکه دا پاش خالت منه گهن کس بیشتن او دجی بی بابتیه طلاق شکر رب العالمینی حلال کری و تعدد جی تشکر رب العالمینی وکو فرجنی جی حلال کری بس راستی جی هند الظلام اوی بابتی بيطان بحث كان بمعنى بيك وكو يعني احتمال هم سرات شاكي بجيد ها نبي جاي كده بيش باشا بابتي طلاق بيغمبر صلى بجتن ثلاث جدهن جد وهزلهن جد يعني تو جدي بي جدية وتو يارش بابي جي هم هار جدية هذا ايك شو موضوع طلاق يعني نين بسح بلد بلد طلاق نين يعني نين بسح بلد بلد مال كرن لو ماجي احتمال هي عنده جا ابا ايكش ام بیژن و کو هک تنتیت نجیان که وقت بر خیزان که درس آفاکی خلاص اولش قاموس آخفتت خوب میاد درش و کو سلام مشنگ بابت جیگ و بون بابت طلاقه و ام جا کدی بیژن حلاله بس خو نبو هر کسی کی منه یعنی اب غضب الحلال اش رخی کی به و هکو کسی که جوان آخفت نکباد مسیر گویی طلاق اسلامی دا باب طواره کچا طاهره وقتی چتن اصلا تو درگاه کی تو بده وقت طبیعی تر راس دی تا خاری بس وقتی حادثه چی بو هند درگاه تایبت تین بو طوار اد خود دا خوینو پرشو تا یعنی طلاق شی نسبت بابت ی ی ی یعنی باب طواره چ حل مینن یعنی گگنس در انجام اكو بجن بربسته کی کو هر دو حوجین نشین بی بجین او بر نکم واجه فکر هندگی تین احتمال ده تحمل کی حدات بنجی احتمال روزی که جیف خوشی و کو هفجین گلیک ناجی بس بر سمعته و بر بنا مال و تکز به سوال نکات و عال و آن مازم بیو هم تحمل کرد حتی من جی راسته ای بس به هنگ جی تحمل اینا کی هندی تعب بس نه حس من جوانی کن ای خو من ده جوانی نه ود شد یعنی شدیم رو با کو هفجین اپیک بینه لو ما امبجین اف آخفت نه گوت نه یعنی گوت نه یعنی پیوه طلاق ود لسی بینه داری یا توی بابت فرجنيه ما بده فرجنيه جدا معناها كما ما جاب يقول ما بك شرعيه وماشنا تفاصيل في موضوعي بس جهه داخليه قال لك جاب بابا تتا غوتن وكو صحبات احتمال ظلام دي بيشتاجن كوخو يعني قال جاب ديوانه ديوانه تتا غوتن بس شنك ديشت هيك اخوي جدي جنابتن
يعني هيك تديت فعلا حاجات ابو هاي وبين يوم وتدين ناوجي ناوجي بيقولني بس بوش دي جون اخو حميه قال حبجين اخو حميه كان اخو شي بس اف اف نده بتضبط از بجم هيك تدفت جون اخو بختارو بكشه وخوشي ببي اوان هر دو كاش لستا اخو ندخو بينا داري تو حاجات هبو بو او رجا محتاج وانا او دي بس اما بتا ديدنك واخفناك وسر از سر ازمان تشيك تشدوي هذا طبعا نوبه لو ما بيجي هيك أفجي هيك أنا بدن تدشي فزانا قبل اختبروا بتر متفاهم قال يكودوا بتر باوري بثقنا بينه وانا شبتوا أكيد حالة تدي هيك عندك كشي شيء من دشين جار السرقة. بلى. أفهردو كي تبحث كني سيدا تخلت تقدري جوتن يتخرب كرني وخالت أفا كرني شتا جوتن. شبينا بيت هر خيزانة كنا برا هردو هبشنا ده هر أفهردو كي يتهين. ناس. يعني نين همية خراب كرنه بن ونين همية آبا كرنه بن يعني جار أوى جار أوى هندك جارة يعني هندك خالج بيت هين هندك إش بيت هين جار بو دابن هر بسام أم همي بزافات كين بو بختوري يا خزانية أكيد أكيد وهر قبكة يعني هر كسك بيت بيب هندية بختيت بيت تكارة كيدات بين قبكة كيدا يسر كفتي بيت يبختور بيت مروه كي ي بیشین فایده که باش ببینه تشتشته که هوجه هنده هنده که بسپور توی کاری دا یعنی شوی شار ازاتر یعنی سربور پتره هن هنده شیرت و نصیحت و بیر اینانا لیب کرد دا بخواه فایده جیبر بگیرد جرا یعنی احتمالا بشیرت کسی که دی هنده اخفتنا بیجد اکسر شنیکا عقل مرو بیشولد که والله بابو راستت بیجد و گلکا پان شیرتا یت ورگرتین یت جبه جه کرین جان خدا و یت جانات بشه وی دستی چوی نوی دستی گله جارا آری شاید نا برا هفجینا دا هین سیدای که وکیته چوی مثلا گلوان هر دو هفجینا رنشتی خاره و هندک شیرت هر دو که کرین تو دی برا خودی پشتی هنگه اف خیزانه تمامی ها تا گهارتنه اف جانو ظلامت هنه بختور بین یعنی هندک جارا ام ظلام و جن ریکیت بختوری نزانن یت کدینه نف آریشه که نزند چهادر که بن نزند چهارچن یت چون در ریکت خلات نزند ریکار راست کیشکه دا حتی بچنو سری مساری بچن میجا جرا کدی گله جرا ما یعنی گویی سیدای شیرت میجا شیرت آد وی بابتی دا جوان تا چه شیرت هیه بو هر دو هفجینا بو هنده دا اف ابد یت یت آواکر بلا انشالله هر هبن و یت خراب کرچک چهار سری وام بتکر نه و جان بخت واریت دست خوش که استم. یعنی اگه هم شفی خاله دست به کین راستی موضوعی ودی دا، اکش تشتید کو خیزان خراب کرد موضوعی ایناته. هم بیشین، بو هر دو هفجینا بابتش یعنی ایناته. آن ایلا دشتی میباد، آن دی ایلا دهو گاه، عفافت قایما هر دو هفجینا بته داری. چنکی اکش وان تشتید کو خیزان خراب کردن مگر اجا کردواری گویی از چیا تو چیا منه موضوع صایه. یعنی خیزان اصل تا آوا کردن سر لیک دیگه هش نو برنشتن پنگ و تفاهم گلی کد و او همه چود وی چارچو ویدا کو تفیت تنه ویدی و ثابت تفیت تنه ویدی بران بجی نفسی آخفنه ایتا گوتن نفسی رفتاری گلی تا کردن به تادی یعنی کشه دربس لما بجین شیرت عمل همی هفجینا چجورا گلی کدو عینات عامل گلی کدو نکن طبیعی احتمالاتو گل کسی کش درفت شو لكن بيبدا عناد تعامل قال لك احتمال ان جاب فايده شي بكذا احتمال ان عناد قال كسك تجارتك تلقى لك احتمال هاي بر برسك يوم احدد ما هي بس ما بين هر دو هفجينا عناد شنو بتن چنكي جيانا هفجيني جيانا كا بر دوامه هم هر گلك شي باش هيك هم هرش مع عناد كرم الا ده هو كينا لا ليش في العرض نورا منوش يقول شنو هو منوش طبعا حالته هي خوب يعني بابا كان نوشين بس بجن بوشي نوشين بابا مشغول كي هاي ما بارنين ما امكانات نين دو سفر كي عام في لا لا هم نوشين دي جوارت برام بري خو خوب كتبي وي وي موقع ايدا كو هم واد بيشتا تاع مفلان شي منو كي هم نوكي هم بي سبب يا فا الجيون خراب ديات لا ما امبيجين اك شيرات ما بابت عناد ظلام جلجين كيشني قال ظلامي آن ام بجیم بابت رأی هم ایلا دشتیم تنفید افت قایم آن یعنی سیدا اف عیناتا هنی نبرا هف جینا دا اف جرب را هنی هما هر
وكي تشتكي يا اختي تديني ديوري فجنت النفشه من الرجل بالضبط بارك جوزك كفتيه خلاص جوا هر وقت تبيع عناتك وبناقش هر دي بوتازبر تجدي كبد نفي ناقش شيء بس اكيد يعني هر جوا بك ايك بيد نخش كت هر دوت كبنات انا ايك يا يريد تريو تشا علاقه بين اغلب وتناقشه بالعكس هر دو يتوي اجلي دات كلام بس خارق قد يجرين يا كاكستان از بجن بابت ليبورداي مباسكر وكوريك اكس ريكت مثلا جيانا بختبر او آن هک نبودن بس گل هندی جدا ام شیف آخف نبیجین کو جهد آخیه حضرت سری گلک خاطر مال پتر زلام مادا و هندی جن کو جدا حضرت کتن وقتی مثلا خلاتیک دیتا کردن چه دا خازاری ربونی اجبرم بری خوب کتن اوه کماتی بوی ام بیجین اوه و چه دا جیانا هف جینی دانه بتن اصل گلم نبس چنگی نحنی را وقتی زلامک ستمه که الهب جینا خوب کردم چه بشه دخوازار رو بند کنده اگه فلان کسی من تو ایشان دیان و تو عجز کیده و مثلا دشته کرد نه حنیره اوه چنینه بس یا شوی حنیر تر حکر جنگی خلطی کرد بتن و ظلم شد بشته از خود رو بند کم که اف کشه چه بوده جرکاتی تکرار نبد تو صحیح که دی چند یا جوان از یا زحمته بس از بحث جوانی یا رفتار رو نبینا جنگی و ظلمی بکن همون شوی جنگی گل ظلمی بس بوچی اف اشکاله چید بتن حکر ظلم و جنگ هر ایک احضر آخو کر چه از خود گیرم چون بیشتر هر جین آخو دخواست لب نیست هد که و اینی هر کم گفت جای کد بریم که گفت احتمال هند جا اصلا یا نحق و احتمال جی هند نجا دوی حقی مله اول نحق بس بیشتر هکی یا نحق بط احباس الجال و جیدو از تکب دانی بیشتر وی تمام کم جیاد بیشتر ادوابت یت پیوندیت هوا دو بیشتر وقتی اف اعتراض شد قبیل کردن اعتراض جی اما وید مبدع یک بدن یعنی نبیشتر از اما خلاص هم تو هر بیش از بخوان دیوان شلو ببین اول طبعا به خارق گله گله کار کردن که تبدیل دار از گله جد بیشم بابت خلافات کشید خزانی آن بیشم نکوکیت خزانی دار هندک شهر ازاد بیشم شتی که چوا خارن محتاج هند بهارات تو پیور که حتی خوش ببتن انجی هندک شهر ازاد بیشم هک خزانه که طبعا کنینه هک خزانه که کشت نوتانه بن او خوشی بخت یعنی بخت بری پنابد هندجا او کشت مهمن این دچار پیشی که گر جا هند شهرزاد بیشتر بیشتر مثلا هکه فتره که مثلا ظلم آن جنگ زبوع ایکش مال بشتن جن حجی کردن بین اون دزات نه بتوش که همیشه وجود بین نوع ملاک چید بتن و جا هند جا اف کشش جه احتمال مطلوبه نه بیش میت مازن بس از بیش اف بهارات جی تیپ گه هند جانی دو وقتی مرو بیش هکر نسخی نه بنو رفتما خوشی نزاند بالضبط اگر یعنی هر تشتی که هد جه هند شیرین و تحریر و جو شاب و طایو بالضبط اذا نبیش موضوع خلافات هر دو هفش انتنه گهن کو همه کاری سیه نه نه دی چه بنو کجا که وسط موضوع ایدا وان دانیه حالا دیادی از بیشم ات جیانا هف جینه دکا کسلام هر دو تبگه هن هف جین اف اف خزانه دزگه که هر دو بگه و یه پریوه ده بن یعنی کس نبینتن اوه بر پرساوی دی همه یل گل نه نه یعنی هر یکی ببینیدن بو بخت ور کرنا و خزانه بو سری خسنا و خزانه بو خوش کرنا و خزانه بو کیم بونا یا کشا بو پرورده کرنا زاروکا بو ریو برنا و خزانه هر یک هر دو پیگ و کو دزگه کا چا اصلا دزگه کی بینین کو مقام رو پر بن وجه هر یک رول خو یا و فرانه و فرانه و ریو برا و جگیرا و بر پس فران بشیو بس همی پیگ و جتین وی وی دزگه بر بن خزان جیب همان شیبه که برای خدا نه هر دو هفجی نه آشیره تامه بو هفجی نه اوه وصا صح کنه خزانه دزگه هکه این هر دو پیگ به پریوت بن و افری و برنه عادتا هر کسی که دزگه هکه پریوت بن حس کتن باشترین شیواز پریوت بن سرکفترین شیواز پریوت بن ایدن هکه تو وصا صح که معنی دی چی کت هر ایک دی محاوله کتن که چطش دیوی خزانی بسری خد دی بختوریتی دو آوا کت دی کشا کم کت دی پرواده زاروگا باشد لیکتن دی نخوشی آنها هیلتن دی محاوله که توی کتن و برانبری به هر تشتی که بزانتن دی کشی احداته دا دی خود تا پاشد ایدن به حال داده چلی هاد اول بونه هر دو هارو کاری کاری دی کدو ایدن اول شیرتا ما بو هر دو هفجینا حسا صح کنی که این هر دو ای کدو تمامت کن و هر دو پیگ ویجی هینه خزانه که آفات کن آن بیشن دستگاه که آفات کن که پاش رو جملتی آده دای بله سید عزیز دمی مهما چی نمایم زیادر بابتی برفره دهیلین پانه یا خود خیلی که دهادی ده بحث لندک خالد دیکین مالاتا آبابت خودش ترازی بد و هی بیا جارا کادی با همین خیزانه بختواریه و آرامیه و ریز گرتنه و ویان و محبتت خازنش خوده گلک سپاس بوده سید صباح خود اجره تمازن کد گلک سپاس بوده بینرد ریز دار حتانو کد گلمه دابین نفخیر و خوشی و رحمت و برکت خدای دابن مالتو هر دم
بختواری و خوشی و ویان و ریزگرتن اتناف دابد. خاطره.